بحق سیدہ سلام اللہ علیہا۔ چلو بھئی، امام بارگاہ دی نیاز، میں مزید آہدا، سمجھ۔ یا علی۔ یا علی۔ اللہم۔ امام بارگاہ ساݙے قریب ہے بکھر دے۔ امام بارگاہ دی نیاز ݙیو بابا۔ جیندے جیندے کول ہے ݙیو، جیندے کول کونی وت ݙے ݙیوے۔ التماس دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک مخدرہ سلام اللہ علیہا۔ صلوات پڑھی کرو سائیں دی عزت تے اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ مومنین دے نیک ارادے پورے فرما۔ جو مریض ہن شفا عطا فرما۔ قیدیاں کوں رہائی عطا فرما۔ منگݨ دا ہک رنگ ہوندا ہے جی، منگݨ دا ہک انداز ہوندا ہے جی، منگݨ دا ہک طریقہ ہوندا ہے جی۔ کݙاں ݙٹھا ہوئے کوئی بندہ آہدا پئے اللہ دے ناں تے ݙیویں نا؟ ایں منہ ایں تے تے ہتھ ایں تے پئے ݙیویں۔ میرے خیال ایں منگسی تاں جھولیاں بھر ویسی وت۔ اے کہیں بندے دے کوئی اپٹھا ہتھ کرو تاں اوہی نہیں ݙیندا، توں کائنات دے مالک دے اڳوں سدھی الہی آمین ہی نہ آکھیں۔ جو بندہ اے آمین نہیں ہوندی پئی، بندہ اے کندھ کوں ݙیکھ ٻیٹھا الہی آمین، اوں تے ݙیکھ گھدا الہی آمین۔ آمین او ہوندی ہے جو تیݙی پوری توجہ ہووے دعا آلے پاسے، تے دعا اتھوں منگ، تے آمین اپݨیاں دعاواں کوں ذہن اچ رکھ کے آمین آکھی کر۔ ناراض تھی ڳئے ہو میرے خیال؟ مالک مومنین دی حاضری قبول فرما۔ عزادار کݙہیں وی پریشان نہ ہوون۔ بی بی the عزت دا واسطے عزت عظیم عطا فرما۔ 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ عزاداری دا سلسلہ ہر مومن دی نسل اچ قائم و دائم فرما۔ میرے بھائیاں دے فرش عزا وچھائے قبول فرما۔ میرے بھائی کوں مزید ترقی عطا فرما۔ بھراواں دے جوڑ سلامت فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے ہو۔ توجہ ہے بابا؟ میرے خیال ہݨ اتنا تاں پڑھاں جتنا ٻیٹھاں۔ اے ڳالھ کوئی نہیں جی۔ سارے ݙینہہ حصہ سیدہ راضی۔ اے تاں ڳالھیں ہوندیاں سئیں۔ گھر جو ہے جی، میں جتنے پڑھاں روکݨا کہیں نہیں جی۔ میں تھوڑا پڑھاں تاں تاں ہی کہیں نہیں روکݨا جی۔ بہرحال حاضری ضروری ہے جی۔ میرے خیال حاضری میں ٹھیک ݙتی کھڑاں۔ ہݨ مزید تھوڑی حاضری تھی ونڄے جی۔ نہ، نہ، پڑھدا پیاں جی۔ اے تاں میں انہاں دے جیسے چاہندا۔ پہلا جملہ جناب دے گوش گزار کرݨا چاہنداں جی، بلکہ ایویں تاں سمجھو کہ علی رضا جیڑھی مجلس پڑھی ہے، اوہیں دے اتے مجلس پڑھدا پیاں۔ انسان اپݨی سوچ نال بلند وی تھیندا ہے، پست وی تھیندا ہے۔ جیکوں سمجھ آ ڳئی، جیڑھے پچھاں ݙیہدے ٻیٹھے ہو، پچھاں ݙیکھو، جیڑھے میرے ݙیہدے ٻیٹھے ہو، میری ڳل سݨو۔ بلندی تے پستی دا تعلق ہی سوچ نال ہے۔ سوچ بلند، بندہ وݙا، سوچ پست، بندہ گھٹیا۔ میں دہریندی پیاں، سمجھو لفظ، صرف میں دہرا رہیا ہاں۔ نبی دا پتر ہے تے سوچ غلط اس، رزلٹ جہنم ہے۔ بولو، ایویں ہے نا سئیں؟ وت پیا آہداں جی، آدم دا پتر ہے تے ہے قاتل، نبی دے پتر کوں کیا آکھیندے؟ جہنمی۔ بولو، ایویں ہے؟ تے یزید دا پتر ہے تے ہے 14 دا تابعدار، ہر بندہ سلام کریندے۔ مہربانی جناب، مہربانی جناب۔ یزید دا بیٹا ہے جیندا نام معاویہ ہے، جیکوں معاویہ ثانی آہدن۔ ہک تاں اوندا پیو معاویہ ہے، ایکوں سݙیندن معاویہ ثانی، دا معنی ہوندا ݙو، ݙوجھا۔ بولو۔ اے معاویہ ثانی ہے، اے بہت بڑا عزادار ہے۔ اے ایݙا عزادار ہے جو یزید دے فنار تھیوݨ دے بعد ایکوں آکھا نے جو تخت تے ٻہہ، اوں آکھے تخت؟ میں ایہو جئیں تخت تے لعنت کرینداں، ایہو جئیں پیو تے لعنت کرینداں۔ سیدہ بی بی راضی، مخدوم کونین۔ جی بسم اللہ۔ نبی دا پتر ہے، سوچ ٹھیک نہیں۔ رزلٹ تہاݙے سامݨے۔ یزید دا بیٹا، سوچ ٹھیک ہے۔ بولو، ڳل مکدی سوچ تے ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، توں سدھا سوچݨا شروع کر ݙے نا، کہیں منزل تے ناکام تھیویں، میں حسین دا ذاکر ہی نہیں۔ ہݨ جیڑھا بندہ آکھے جی میں کیویں سدھا سوچاں جی، میں تاں غریب ہاں۔ تے ایندا پیسے نال تعلق تاں کوئی نہیں، بھئی پیسہ ہووے تاں توں ٹھیک سوچیں۔ ہک بندہ آکھے جی میں ٹھیک کیویں سوچاں، میں تاں ہݨ ٻڈھڑاں۔ ایندا جوانی نال تعلق ہی کوئی نہیں۔ ہک بندہ آکھے جی میں تاں دیہاتی ہاں، بستیاں دے راہوݨ والا جی، میں کوئی شہری ہاں جو سوچاں۔ جیڑھی سوچ ہے، اوکوں ہر کوئی سوچ سڳدا ہے، سدھی سوچ۔ یار تساں آپ ݙساؤ، ݙیندے تاں نہیں پئے، چھڑا سوچیندے پئے ہو نا۔ مالک فرمیندا ہے، توں میݙی مخلوق نال چنڳا تھی ونڄ، میں تیرے نال چنڳا۔ مالک فرمیندا ہے، توں میݙی مخلوق کوں تکلیف نہ ݙے، تیکوں تکلیفاں آون تاں میکوں علی دا اللہ ہی نہ آکھیں۔ تھک ڳئے ہو میرے خیال ہے۔ یا علی۔ توجہ ہے؟ اپݨی سوچ بلند رکھو۔ بنداں دیاں سوچاں پست ہن۔ پست سوچ، پھر بندہ ہی پست ہو ویندا ہے۔ ایویں نہیں آہدے کوئی بندہ ڳالھ کریندے چا نا، کیونکہ میرے آقا دا فرمان ہے، ہر شخص اپݨی زبان تلے لکا ہوئے۔ الاوݨ نال پتہ لڳدے بندے دا معیار کیا ہے۔ اتھائیں بندہ ٻیٹھا ہووے، اتھوں کوئی آ ونڄے، بھاویں کوئی ڈی ایس پی لڳا ہووے، او چپ ٻیٹھا ہوسی نا، تے او اوندے نال ݙر کول الیسن ہی نہیں۔ بھئی پتہ نہیں کون ہے، کتھوں دا ہے۔ اوندے کول پچھسن نا جی، سئیں تساں کتھوں دے ہیوے؟ ہݨ اڳوں جیڑھا آواز نکلسی، اوہو ترجمہ کریسی بھئی بندہ کیا ہے۔ تے او اڳوں آکھے، کیوں اوئے، توں کیا کریندیں؟ توں آکھسیں، میں معافی منگداں۔ تساں ٹھیک ٻیٹھے وے جتھاں ٻیٹھے۔ بھئی پہلے لفظ نال ہی پتہ لڳے جو بندے دا معیار کیا ہے۔ بولو، ایویں ہے نا؟ بھئی ہݨ میں کیونکہ ݙوجھا لفظ وت غلط ہے نا، ایں واسطے تہاݙے واسطے نہ آہدا پیا، اپݨے بھائیاں واسطے آہدا پیا۔ اساں سید بھرا ہیں، جیویں آکھوں ودے۔ میݙے بھائیاں کوں مالک لینڈ کروزر، پیر علی شاہ کوں 1.5 کروڑ دی لینڈ کروزر ݙیوے، 2 کروڑ دی لینڈ کروزر، بھائی کوں وݙی گݙی لینڈ کروزر، انہاں ساراں دی لینڈ کروزر ہووے، بنگلے وکھرے وکھرے ہوون جی، 50، 50 کلہ رقبہ، 200 کلہ رقبہ۔ ایوں ݙیندا نہ کھڑا، صرف سوچیندا کھڑا، آہدا کھڑا بھئی شالا ایویں تھیوے۔ اے وی سوچ ہے۔ او بھئی، اے وی سوچ ہے، میں ݙیندا نہ کھڑا۔ میں تاں، چلو تساں آہدے پئے تو میں آکھ ݙیندا نا۔ اے جیڑھی ڳل تساں آہدے پئے ہو، میݙے چھیویں آقا دا فرمان ہے۔ میݙا مولا فرمیندے، ہک وقت ایہو جیہا ہوندے، ساݙے منݨ آلا جو آکھے او تھی ویندے۔ جی بسم اللہ جناب۔ سوہݨا، سوہݨا نا بھائی۔ اڳوں، جی بسم اللہ جی، اڳوں میݙا آقا پئے فرمیندن، افسوس ایں ڳالھ دا ہے جو ساݙے منݨ آلے کوں اوں ٹائم the پتہ نہیں ہوندا۔ جو اوکوں اوں وقت دا پتہ ہووے تاں اوں ویلے کوئی چنڳی شے چا منگے۔ تے اوں ویلے تاں جو منگو، اے تساں آہدے نہیں وے جی، او پرسوں اتھاں کھڑے ہاسے تے تائیں آکھیا بھئی شالا ایویں تھیوے تے او اونویں تھی ڳیا یار۔ کوئی سݨیج ویلا ہئی۔ آہدے نہیں؟ او اوہو وقت ہوندا ہے۔ ایں واسطے منہ دے وچوں فضول ڳالھیں نہ کڈھیاں کر، ہر ویلے منگدا ریہا کر، کتھائیں تاں ٹائم رل ہی ویسی۔ توجہ ہے یا نہیں؟ جی بسم اللہ۔ میں آکھیا سی، میں ݙیندا نہ کھڑا، میں صرف دعا پیا منگداں، میں صرف سوچیندا کھڑاں۔ اے سوچ چنڳی ہے سی۔ مومناں دیاں گݙیاں ہوون جی، سیداں دیاں گݙیاں جی، اتنے او بنگلے ہوون جی، تے کمال بخت ہوون جی۔ اے میں صرف سوچیندا کھڑاں۔ ایویں مالک فرمیندے، توں میݙی مخلوق دے متعلق ٹھیک سوچ، تیݙے نال ٹھیک ہوسی۔ اے، اوہ، ٻہہ ڳئے نو۔ ہݨ میرے نعرہ حیدری۔ او ݙیہدے پئے نا بھئی، ٻاہون تاں وت انتے ݙیکھوں۔ میں آکھو ٻہہ ڳئے، ہݨ میرے چ ݙیکھوں۔ ݙیکھو سہی، میں وطن ایویں تاں وطن ہوندا جی۔ بھئی تساں آوݨ۔ تساں اݙے ݙیہدے، میں چپ کر کے کھڑے رہندے بھئی، چلو کہیں ویلے تاں سارے ݙیکھسن۔ میں انہاں دا ذکر کر رہیا جنہاں دے کردار دا ناں قرآن ہے۔ توجہ ہے یا نہیں؟ حاضر ٻیٹھے ہو؟ بھئی میں آکھے بابا میں ݙیندا نہ کھڑا، میں صرف سوچیندا کھڑا، بلکہ دعا کھڑا منگدا بھئی ایویں تھیوے۔ اے وی تاں سوچ ہے۔ علی دا اللہ فرمیندے جیندی اے سوچ ہے، کتھائیں ناکام نہیں تھیندا، کتھائیں فیل نہیں تھیندا، کݙاہیں گھاٹے چ نہ آسی۔ ایویں؟ ایویں؟ ٻئی سوچ ہے جی۔ پیر علی شاہ دی 82 کار ہے۔ شالا ایہا ہی نہ ہووے۔ کیوں نا؟ اے کوئی 82 دے ݙا دے، ایندا تاں سائیکل ہووے ہا۔ اے اپݨا۔ ٻولو۔ میں پیا آہداں اے وی سوچ ہے۔ اور معاف کرنا، میں کھلاوݨا نہیں چاہندا تے میں کݙاں منبر دے اتے لطیفہ نہیں سݨایا۔ 90%، 90% لوگ ایہا سوچ رکھدن جو کشے نہ ہووے۔ بندے کہیں کوں وسدا ݙیکھ کے روٹی نہیں کھا سڳدے۔ وت اڳوں آہدن بھئی ٻئے کوں، کہیں بندے میݙے مولا کول پچھا، مولا اے ݙساؤ، بخیل دی سزا کیڑھی ہے؟ میݙے مولا علی اولی الامر حجت خدا 11 اماماں دا بابا پئے فرمیندن، ایں توں وݙی سزا ٻئی کیڑھی ہے؟ بخل دی بھا اچ ہر ویلے سڑدا رہندا ہے۔ کیا سݨدے پئے ہو یا نہیں؟ نیندر تاں نیندر کر، نہیں ٻول سڳدا، مرضی کر، میݙے واری نہ الاویں تے کہیں ٻئے دے واری الا پوویں۔ مولا علی دے منݨ والا بخیل ہووے، سوہݨا نہیں لڳدا۔ 14 دے منݨ والا بخیل نہیں ہوندا۔ بخیل او ہوندے جیکوں اپݨے سرداراں تے یقین نہ ہووے۔ دعا منگ سڳدے توں، دعا منگ سڳدے۔ ایکوں ݙتی، مولا میکوں وی ݙے۔ اے نہ آکھ بھئی شالا ککھ نہ ہوویس۔ توجہ ہے یا نہیں؟ اگر کہیں کوں دعا کرݨی وی بکھر دا سمجھ کے نہ کریں۔ اے وت گھٹیا سوچ ہے۔ او بھائی دعا تاں کرݨی کرݨی ہے۔ اے ساݙے وطن دے جی کوں دعا کروں، وطن دی وجہ توں دعا کریسیں، گھٹ ڳئی سوچ۔ اے اتھوں ہوندا ہے، ساݙا اپݨا جو ہے، ایں کوں دعا کرو جی۔ چاہے مولا دی فرمان ہے، اپݨا کوں دعا کرو، ہر کہیں کوں کرو، اپݨا کوں پہلے کرو، لیکن تیں سوچ گھٹا ݙتی ہے۔ وطن دے تے دعا کرو، قیمت گھٹ ویسی۔ اگر اے سوچ کے دعا کیتی جو شبیر دا ذاکر ہے، وت ایندی قیمت حسین ݙیسی۔ قیمت گھٹاوݨی وی تاں وت ڈائریکٹ میݙے تک رہے۔ توں چاہندے جو ثواب ودھ ونڄے تاں وت شبیر کول منگ، جیندے کول کائنات منگدی ہے۔ ناراض تھی ڳیا میرے خیال جی؟ اچھا، تو نجم شاہ کول منگو تاں ڈھیر ملسی یا حسین علیہ السلام کول منگو تاں؟ تو وت میں نعرے توں لڳدا میں بس کراں بھائی۔ توجہ ہے؟ جی بابا۔ نہ، میں شروع ہݨ کریندا پیا۔ اے یعنی اے پہلی مجلس ہݨ مک ڳئی، ݙوجھی ہݨ شروع کریندا پیا۔ اساں بھرا ہیں، ساݙا حساب چلدے نا جی۔ بھراواں نال تے حساب ہوندے ہی ہوندے۔ پہلی مجلس، جی، جی، اݙو۔ پہلی مجلس مک ڳئی، ݙوجھی ہݨ شروع کریندا پیا۔ توجہ ہے؟ مالک زندگی کرے سیدہ بی بی۔ جݙاں میں غیراں کوں دعا کرینداں، اپݨا کوں کیوں نہ کریساں؟ میݙا اے علم دے سامݨے ہتھ کھڑے۔ اگر پورے ملک اچ میں کݙاں کہیں مومن دی، کہیں ذاکر دی مخالفت کیتی ہووے، کوئی ثابت کرے۔ میں کیوں مخالفت کراں؟ میݙی کوئی گھٹیا سوچ ہے؟ عزادار دی مخالفت کرݨی، عزادار دی نہیں، حسین دی مخالفت ہے۔ توجہ ہے بابا؟ بھئی، میں آکھے سو دعا کرݨی ہے نا، وطن دا سمجھ کے نہیں، شبیر دا ذاکر۔ میرے پاسے توجہ بھائی، وقت ضائع نہ کرو۔ شبیر علیہ السلام دا ذاکر ہے۔ بس ختم، ٻئی ڳل چھوڑ۔ اتھوں دے، کتھوں دے، جتھوں دے، او بعد دی ڳل ہے۔ حسین دا ذاکر ہے۔ میݙی اکھ اچ اکھ ہووے بھائی، میں تہاݙے نال ہاں بھائی۔ بھائی، شبیر علیہ السلام کول منگ۔ اچھا، اڳلا جملہ سݨ۔ اگر رعایت کرݨی وی تاں وت وی حسین دی وجہ توں کر۔ میں کہ جیڑھی مجلس علی رضا پڑھی ہے، اوندے اتے پڑھدا کھڑا۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ مالک زندگی دراز کرے جی۔ جتنے مولا دے مداح ہن محفوظ رہون۔ جئیں بندے دی نگاہ میرے پاس۔ بھئی، سوچ بلند تاں بندہ بلند، سوچ پست تاں بندہ پست۔ ایویں بندہ کوئی ڳالھ کریندے تے آہدے، نہیں یار، تیݙی تے بڑی گھٹیا سوچ ہے۔ اے ڳالھ توں ہی پتہ لڳ ویندے جو بندہ گھٹیا ہے۔ ٻیا جملہ ݙساواں؟ گھٹیا بندہ او ہوندا ہے جیڑھا کہیں دا شکوہ سݨ کے وݙا خوش تھیندا ٻیٹھا ہووے۔ ایندے تے چپ کر ڳئے ہو۔ گھٹیا بندے دی نشانی ہے۔ کہیں دا گلہ شکوہ سݨ کے خوش تھیندا ٻیٹھا ہووے، گھٹیا بندہ ہی۔ وݙے بندے دی نشانی ہے جیڑھا کہیں دا شکوہ سݨے ہی نہیں۔ تساں کردار کوں ڄاݨدے ہو؟ ٻولو۔ تہاکوں نیت دے پتہ ہی کونی، تہاکوں سوچ دے پتہ ہی کونی۔ اچھا، ہک بندے تے تساں عیب ڄاݨدے ہو، اوں بندے دے وچ کتنیاں خوبیاں ہن، اوندا تہاکوں پتہ ہی کونی۔ بابا، ہک منٹ، میں رو ݙیکھیں چن، میں تہاݙے واسطے پڑھدا کھڑاں بابا۔ اگر ڳالھ فضول ہے تاں وت ݙسا، تے ڳالھ ٹھیک ہے تاں میری سݨ نا۔ توجہ ہے یا نہیں؟ میں کیا عرض کیتا بابا؟ بھئی نیکیاں، لوگاں دیاں نیکیاں، مالک فرمیندے، توں چھپا میں کڈھیساں، میں ظاہر کریساں۔ توں نیکی، مالک فرمیندے، توں نیکی لکا ݙکھا۔ او ستار العیوب ہے، اس عیب تے پردہ پیندے جیڑھا تھی ونڄے، جیڑھا ریگولر ہووے، اوندے تے پردہ نہیں پیندا۔ پتہ نہیں میں کیا کہاں۔ تعارف کراواں انہاں دا، نویں ذاکر ہن ساری کچھی دے۔ کہ ڄاݨدے ہو؟ سارے۔ مالک زندگی دراز کرے۔ جتنے مولا دے نامور ذاکر ہن نا سئیں، چھوٹاں واسطے دعا کریندے مالک ترس کرے جی۔ تے جیڑھے وݙے ہن انہاں واسطے ایہہ دعا کریندے جو عزت قائم رہوے۔ بخت حاصل کرݨا وی وݙا اوکھا ہے، لیکن اوکوں قائم رکھݨا اوں توں ہی مشکل ہے۔ اتھے فرمان ہے میݙے مولا دا۔ میݙا مولا فرمیندن، جݙاں بندہ ٹر نہ سنگے، لوگ سہارے ݙیندن، جݙاں سنبھل ونڄے، وت دھکے ݙیندن۔ ایندا ترجمہ ایویں تھیندے، جلے بندہ غریب ہووے، وت ہائے ہائے کریندن، شودا۔ تے جلے بخت لڳ ونڄن، بابا پچھوں پئے ڳئے۔ وت کائنات دی ہر برائی اوں وچ ہوندی ہے جیکوں بخت ہوندا ہے۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ انتظار ختم۔ توجہ ہے؟ اپݨی سوچ بلند رکھو۔ سوچ نال ہی قیمت ملدی۔ بھئی توں جو اتھوں ڳئیں، ونڄ کے وضو کیتا ہی، تے ونڄ کے مصلے تے وضو تاں کیتی کھڑے، کونی وی کیتا؟ وضو ٹھیک کیتی، غلط نہیں کیتا؟ بولو۔ ایویں ہے نا؟ بھئی اگر ٹائم تھوڑا ہے تاں سدھا ونڄ کے تے واجب کر نا، توں وضو دے سنت نہ کر نا۔ ہائے، ݙیکھو تھوڑے ٹائم which میں جلدی جلدی ݙسیندا پیاں۔ بھئی اگر ٹائم تھوڑے تے ذاکر کوں سݨنے تے ہتھ پیر تیݙے صاف ہن نا، بس تھوڑا ونڄ کے نیت کر کے منہ تے سٹ۔ تھوڑا شروع ہی منہ توں کرنے، واجب ایہے نا چار، منہ دھووݨا، ٻہیں دھووݨا، سر تے پیراں دا مسح۔ ایویں دھووݨے جے ݙو دا ٻہیں۔ سر دا مسح پیراں تے، سدھا مصلے تے۔ باقی تیݙا وضو ٹھیک ہے۔ مصلے تے ونڄ کے تے نماز، اللہ اکبر، قیام، وت رکوع، وت ݙو سجدے، وت قیام، وت دعا قنوت، وت رکوع، وت ݙو سجدے، وت تشہد، وت سلام۔ مکمل نماز مک ڳئی۔ ایہہ نماز پڑھݨ نال قیمت نہیں ملݨی، اڳوں سوچ نال ملݨی ہے۔ اگر ایہیں واسطے نماز پڑھی وی جو مسلم کوٹ اچ اڄ رش بڑا ہے تے سارے ݙیکھ گھنن تے میکوں آکھن نمازی ہے، پڑھی ہیوی تے کشے نہ ملسیا۔ جئیں بندے دی دید میݙے پاسے، اگر اے سوچ کے پڑھی ہئی، جئیں اللہ کوں علی جھکدے، میں کیوں نہ جھکاں؟ مہربانی۔ مہربانی۔ او یار، مولا دے ناں تے ݙساؤ، جݙاں سوچ نال قیمت ودھدی ہے، ٹھیک کیوں نہ سوچیندا؟ چن میرے ݙیکھیں، صرف سوچݨ نال قیمت پئی ودھدی ہے، تے ٹھیک سوچ نا۔ او جی انہاں سارے شہر آلاں دی خیر ہووے، اے چھڑی آکھݨ نال جو تیݙو خیر پئی تھیندی ہے، کیوں نہ آہدا خیر ہووے؟ شالا کہیں مومن دا نقصان نہ تھیوے۔ اوئے بابا، ایں لفظ آکھݨ نال جو توں محفوظ پیا تھیندیں، کیوں نہ آہدا؟ سوچا تاں صرف ایہو ہی وی جو میکوں نمازی آکھن، ہر شے ضائع کر ڳئے۔ تے واجب سمجھ کے پڑھی، میݙے تے واجب ہے میں پڑھاں۔ تے میݙے مولا پڑھی تے میں ہی پڑھاں۔ اے تھوڑا جیہاں سوچݨ نال جو ایݙی قیمت ملدی ہے، ٹھیک سوچ نا۔ ناراض تھی ڳئے ہو؟ میݙا اللہ، مجلس دا واسطہ ای، کائنات دا کوئی مومن شالا بھکھا نہ ہووے۔ اے لفظ آکھݨ نال تیکوں جو ڈھیر رزق پیا ملدا ہے، کیوں نہ آہدا؟ تیݙے پٹݨ نال ہی کجھ نہیں تھیندا۔ اللہ درجات بلند کرے میرا بابا نیاز حسین شاہ صاحب۔ بابے ہوݨی فرمیندے ہوندے ہن، ٻچڑا تہاݙی نیت ہووے خراب تے میں کراں دعائیں، او بد دعا بݨ ویسی۔ او آہدے ہن بھئی نیت ہے تہاݙی فٹ، ٹھیک، تے میں تہاکوں کراں بد دعائیں تاں او دعائیں بݨ ویسی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ تے نیت پیر ثقلین شاہ نہیں ڄاݨدا تہاݙی۔ کیا خیال ہے؟ او ݙوجھے حساب نال اگر کوئی پتہ لڳے تاں ہے۔ ایویں سدھے آوݨے تاں کوئی پتہ نہیں لڳݨا بھائی۔ تیݙی نیت دا پتہ یا 14 کوں ہے یا 14 دے خدا کوں ہے۔ اچھا، ہک ڳل دا میکوں جواب ݙیو، تہاݙے وس اچ ہووے تاں ایویں کرائے، نہیں تاں ٻلہائے تاں سہی۔ ہک ڳل دا میکوں جواب ݙیو، بھئی اتھوں دا بندہ ہے، تساں آکھو ٹھیک نہیں۔ ٻولو۔ میں جان دا نہیں آہدا، میں اپݨے عزیز دا چاہدا۔ بھئی اے ٹھیک نہیں، ایندا ہتھ ہی نہ گھنو، ایندو ݙیکھو ہی نہیں ہو بھائی۔ او سارے ایندا لین دین ختم کر ݙیو، ایندا ݙیکھݨا ہی گناہ ہے۔ پوری کائنات آکھے ایندا ݙیکھݨا گناہ ہے، تے حسین دی اماں آکھے میں ݙیکھ کے کر سڳداں۔ جݙاں کر کجھ نئیں سنڳدا، ٹیں ٹیں کیے۔ وت وت میں اے آکھساں جی آہدن شودے دے وس کجھ نہیں۔ جیڑھا بندہ مومناں دے گلے کریندے، خود ذلیل رہندا ہے۔ جیڑھا مومناں دی خیر نہیں منگدا، ہمیشہ ݙکھاں چ رہندا ہے او بندہ۔ کوئی سݨدے پئے ہو یا نیندرو؟ میں مجلس کوئی اوکھی نہیں پڑھی، میں ڈھیر ساری پڑھنا چاہندا مجلس، لیکن میں انتظار مکیندا پیاں، کیونکہ میں آکھیا سلسلہ ذاکراں دا چلدا رہوے تے ٹھیک ہے۔ بھائی آ ڳئے، جون ہے ٻیٹھے۔ میں بس اتھوں رخ بدلا ݙیندا۔ سوچݨ نال قیمت ودھ ویندی۔ تہاݙی میں عزت کریندا پیاں، میں جیڑھی ڳل پہلے کیتی میں اوہا پیا کریندا۔ تہاݙی میں عزت صرف ایں وجہ توں کریندا، شبیر دے عزادار۔ توں مسلم کوٹ دیں تاں سلام، توں لاہور دیں تاں سلام، توں کراچی دیں تاں سلام۔ اڳلی ڳل دا میں تعلق ہی نہیں، توں کتھوں دیں، توں شبیر دا عزادار ہیں۔ بندہ ڳیا جی نجف کربلا، زواری کر کے ول ہے جی۔ اڳلی ڳل کوں چھوڑ، شبیر دا زوار ہے، بس۔ اڳوں تلاشی کرݨا تیݙا کم نہیں۔ میں وت پیا ݙسینداں جو ہک بندے دا ہک عیب تیݙے سامݨے ہے، توں کانے دے اتے کھمب چا بݨ۔ اوں بندے دی ہزار خوبی ہے جیندا تیکوں پتہ کوئی نہیں، علی دے اللہ کوں پتہ ہے۔ بندے دی ہزار نیکی ہوندی ہے، اوں ہزار نیکی کوں ہک گناہ کھا ویندا ہے۔ بندے دا ہزار گناہ ہوندا ہے، جیکوں ہکا نیکی کھا ویندی ہے۔ ناراض تاں نہیں تھی ڳئے جناب؟ کوشش کریندے وطن تے اساں مجلس پڑھدے ہیں تھوڑی ہیں جی، جو تساں آپ تھوڑی سݨݨ دے موڈ وچ ہوندے وچ۔ مت اساں آہدے 20 منٹ پڑھو تے نکلو بھائی۔ جیویں بانی آکھے اونویں کرݨا چاہیے۔ میں پورے ملک وچ کݙاہیں نہیں آکھیا جو میکوں کوئی آکھے بھئی تساں 10 منٹ پڑھو تے میں آکھاں نہیں جی میݙا معیار نہیں۔ معیار کیا نہیں جی؟ معیار او ہوندا جیڑھا 14 عطا کریندے۔ 5، 10 منٹ، میں 3.5 گھنٹے دی مجلس ہی پڑھی ہے۔ شادو خان دی وستی ہک جاہ تے نہیں پڑھی، پھر انہاں ہک جاہ لبھے تے نہ کوئی ونڄے او تک۔ سرائیاں دی وستی تے 29 جون تے 3.5 گھنٹے۔ اور اوہی میں بابے صابر حسین شاہ دی انتظار کیتی ہے۔ تے اتھائیں کوٹلے حاجی شاہ میں 3 منٹ دی مجلس ہی پڑھی ہے۔ ہک ݙینہہ چ نہ ہر شے مکدی ہے، نہ ہر شے ملدی ہے۔ مکݨ تے ٹائم لڳدا ہے، حاصل کرݨ تے ٹائم لڳدا ہے۔ اڄاں سمجھ نہیں وی آئی تاں او ساݙیاں غلطیاں کوں 14 ولا ولا اگنور کریندن، متاں ٹھیک تھیندا ہووے۔ جݙاں کوئی بندے کوں عزت ملدی ہے، کوئی اچھا کم تھی ویندا ہے۔ جݙاں بندہ پچھاں ویندا، کوئی نہ کوئی غلطی تھی ویندی ہے، شاید اوکوں پتہ ہی نہ ہووے۔ جیویں بھائی نے اتنے سارے پلاٹ ݙتے غریباں کوں جی۔ میں معافی منگدا ایندی طرفوں کہ چپ کر ڳئے ہو۔ بھئی میں پلاٹ تاں ݙسے تے انہاں مڑے ساہ سک ڳئے نسل۔ اچھا پتہ کوئی نہیں نا۔ اچھا پتہ نہیں، پتہ تاں ہوندے جی۔ ڄاݨ کے چنڳی ڳالھ سݨدے نہیں۔ ہاں، تک ڈھیر سارے پلاٹ۔ ٻئے وی ذاکرین مولا دے ماشاءاللہ جتنا کجھ پھردن ݙیندے رہندے۔ ہاں، پہلی دفعہ اتنا وݙا کم، پہلی دفعہ۔ مالک، بہرحال منہ تے تعریف کرݨا بہتر نہیں، معصوم فرمیندن قتل دے برابر ہے منہ تے تعریف کرݨا۔ لیکن میں تعریف نہیں، میں دعا واسطے پیا آہداں۔ تے توں دعا نہ ہی کریں تے جیندے ناں تے اوں اتنے پلاٹ ݙتے نو، انہاں تاں دعا کرݨی کرݨی۔ ہاں، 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 ہاں۔ تہاݙے تے دید نہیں، وت اوہا پیا آہداں۔ تہاݙے مخلوق تے دید نہ رکھیں، خالق تے رکھیں۔ شبیر دا ذاکر ہے، حسین تے دید رکھ۔ عزادار ہے، 14 تے دید رکھ۔ ٻولو، اللہ دی مخلوق ہے، خالق تے دید رکھ۔ تیکوں قیمت نہ ملے، میں حسین دا ذاکر ہاں۔ انتظار ختم۔ ہر کوئی سوچیندے، ٹھیک سوچیندے، ٻولو۔ ایویں ہک پتر ہے جیڑھا جنگلاں سوچیندا ودا ہے جو بابے دو کیویں ونڄاں۔ میں بالکل اے لفظ چھوڑ کے میں ویݨ دے قریب آ ویندا سئیں۔ آہدا ودا کتھاں ونڄاں؟ تساں میکوں آپ ݙساؤ، جݙیں اساں سفر کریندے ہیں، کتھائیں شام تھی ونڄے قبلہ سئیں، ساکوں آہدن سئیں رات تھی ڳئی ہے، سویرے لڳے ونڄائے۔ نہیں جی، اساں ونڄݨا جی۔ اچھا بابا، ناشتہ ہی نہ کرائے، رات ہے، ہݨ نہ ونڄو۔ پتہ نہیں کیہو جی ماء ہے جیڑھی آہدی کھڑی ہے، راتیں سفر کریں۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ تساں بہتر ڄاݨدے ہو، اساں مسافر ہیں 24 گھنٹے دے۔ بابا، مسافر دی سب توں پہلی ایہا کوشش ہوندی، آبادی تے ونڄ کے بریک اساں لیندے ہیں، پچھدے ہیں کݙے ونڄݨے۔ راہ پچھدے ہیں، تساں ہی پچھدے ہو۔ ماء پئی آہدی ہے، آبادیاں تے نہ ونڄیں۔ ہݨ اے ݙو ڳالھیں آکھݨ دے بعد تریجھی ڳالھ ماء جیڑھی آکھی ہے، پتہ نہیں پتر ٹرا کیویں ہے۔ پہلی ڳالھ آکھیس راتیں سفر کریں، ݙوجھی ڳالھ آکھیس آبادیاں تے نہ ونڄیں، تریجھی ڳالھ آکھیس زمانہ تیݙی نسل دا دشمن ہے۔ کوئی جتنا مجبور کری نا، ذات نہ ݙساویں۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ وت ایویں جنگلاں دے وچ سوچ سوچ کے ودا آہدے، چلو اللہ دے گھر لڳا وینداں۔ جئیں شعبے دے بندے کٹھے ہوون، اوں شعبے دیاں ڳالھیں تھیندیاں۔ اتھاں مسیت وچ جو نمازی کٹھے ہوسن، متاں کوئی میݙے نمازی بابے دی ڳالھ کریندا ہووے۔ میں ٻول نہ سڳدا، سݨ تاں سڳداں۔ جݙاں کوئی میݙے بابے دی ڳالھ کریسی، وت اوندے کول بابے دا پچھ گھنساں۔ جی بابا، میں نوکر، میݙی اکھ اچ اکھ ہووے بھئی۔ اے ݙیکھو، او روندے ٻیٹھے ہن جیڑھے میݙو ݙیہدے ٻیٹھے ہن۔ جیڑھے سڄے کھٻے ݙیہدے ٻیٹھے ہن، اوندی ہنج نہیں آندی۔ ثواب ہر کہیں دا وکھرا ہے۔ رووݨ دیاں ست قسماں لکھین کتاب والے نے۔ مونجھی شکل چا بݨا، ایندی وی قیمت ہے۔ ایکوں رووݨ اچ ڳݨا ویندا ہے۔ مسیت دے در تے ونڄ کھڑے، جماعت تھیندی پئی ہئی۔ جماعت کوں ݙیکھ کے آسمان دو ݙٹھس۔ اللہ، اگر مسلمان ساکوں وسݨ ݙیویں نا، میݙے بھراواں دی صف بݨدی ہئی۔ مسلماناں دی جماعت مکی، میں نوکر بابا لکھ واری آکھاں، بھراواں دے جوڑ سلامت ہووے، سائݨ دا صدقہ۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جݙاں میں سرکار وفا پڑھاں نا بھائی جان، تاں میں جملہ آہدا رہنداں، ہابیل قابیل بھراواں دے رشتے دا ستیاناس کر ݙتا ہے۔ یوسف دے بھراواں بھرم مکا ݙتا ہے۔ ایویں وت بھراواں دے رشتے دی عزت رکھی ہے تاں میݙے علماں والے۔ علماں والے دے بعد لوگاں کوں پتہ لڳ ڳئے، بھرا بھرا ہوندن۔ جی بسم اللہ، میں نوکر، جئیں بندے دی دید میݙے پاسے، مومن رو رو کے ٻیٹھا آہدے، اوندی قید نہیں بھلدی جیندے نال بھیݨ قید ہئی۔ قید ایندی وی نہیں بھلدی جیندے ہن 19 تے ملݨ کوئی نہیں آیا۔ قریب تھئے، ݙر نہیں، جیکوں توں روندا ٻیٹھیں، میں اوندے منݨ والا ہاں۔ میں نوکر بابا لکھ واری، میں زیادہ نہ پڑھݨا چاہندا، کوشش کریندا پیاں جلدی مضمون مکاواں۔ غیرت آلیو، نال لا کے گھنے، مومن ہے، مومن ہے۔ اچھا، آ جل اتھاں نہیں۔ میں تاں منتاں ودا منیندا ہم، کوئی رووݨ والا لبھ پوندا۔ اتھاں میں ہک تہہ خانہ بݨایا ہوئے۔ آؤ اتھاں کٹھے ویندے ہیں، علی دی دھی دی چادر کوں روسوں۔ رڄ رنے، جئیں بندے دی دید میݙے پاسے، رڄ رنے۔ ترے ݙیہاڑاں توں بعد آکھیس، چاچا میݙی نوکری ہووے۔ کتاب دیاں سطراں کھڑا پڑھداں۔ او دور مک ڳئن جو توں آکھیں کونی۔ میں گھٹ مطالعے والا ذاکر ہاں تے توں میݙے تے حکم کر، میں تیکوں کتاب ݙساواں۔ ہاں، او دور مک ڳئن۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ترے ݙیہاڑاں توں بعد آکھیس، میݙی نوکری ہووے۔ ابو بصیر آہدے، توں ترے ݙیہاڑے ریہیں، میں تیکوں پوری توجہ نال ݙٹھے، ہیں کہیں شریف گھر دا بندہ۔ تیݙا اٹھݨ، تیݙا ٻہݨ، تیݙا ٻولݨ، توں آہدیں نوکری، میں تیݙی عزت دے مطابق نوکری ڳولاں تاں وت ہے، نہیں تاں وت میں تیݙا نوکر ہاں تے گھر دا مالک توں ہیں۔ آہدے، چاچا نوکری ڳول نہ ڳول تیݙی مرضی، اڄ توں بعد میں کھاݨا کونا کھاساں۔ کیوں، کوئی غلطی ہوئی ہے میݙے کول؟ نہ نہ، غلطی نہیں ہوئی۔ اے جیندا کلمہ پڑھدے نا، اے تہاݙے واسطے ݙسیندا پیاں۔ جیندا کلمہ پڑھدے انہاں دا فرمان ہے، کہیں دے گھر کوئی بندہ ونڄے ترے ݙیہاڑاں تک اتھاں جو کھاوے کھا سڳدے۔ ترے ݙیہاڑاں توں بعد راہسی نہ اتھاں، تاں اوں گھر دا صدقہ کھاسی۔ چاچا میں صدقہ نہیں کھاوݨا۔ چلو جیکوں نہیں سمجھ میں کیا کر سڳدا۔ اشارے نال ݙسیس جو میں سید ہاں، میں صدقہ نہیں کھاوݨا۔ وت آہدے چاچا نوکری میں اپݨی آپ ڳول گھدی۔ پندے تاریخ والا لکھدے، جݙاں آکھے نا میں نوکری ڳولی، میݙے ݙیکھیں چن، میں نوکری ڳول گھدی۔ سبیل پڑھدے ہیں نا اساں۔ کیڑھی نوکری؟ چاچا میں ترے ݙیہاڑے تہاݙے ڈیرے تے ریہاں، میں ݙٹھے، بندے ڈھیر ہوندے، رش ہوندے۔ اگر توں راضی تھی پوویں، کتاب والا لکھدے، اگر توں راضی تھی پوویں، تیݙے ہر مہمان کوں پاݨی میں پلیساں۔ اے ہئی سبیل، اے ہئی نوکری۔ پاݨی پلیندا ہئی، سفراں چ لہہ پئی تے بھیݨی نہ ݙٹھی۔ جیڑھے بندے چپ کر ڳئے او، میکوں جواب ݙیو، بھرا دی مس لہہ پووے، بھیݨیں سہیلیاں کوں آہدین، ساݙی خوشیاں دی موسم آ ڳئی ہے۔ جی بابا، میں نوکر، مس لہہ پئی۔ ابو بصیر اپݨی بیوی کول آہدے، مشورہ ݙے، میں ایں غریب نال عقد کرݨا چاہنداں اپݨی بیٹی دا۔ ایندی بیوی آہدی ہے، خیال کر کے رشتہ کر، پتہ نہیں کتھوں دا مسافر ہے۔ اے آہدے، اے ڳل نہ آکھ۔ بیوی آہدی ہے، چلو توں حاکم ہیں، میں محکومہ ہاں، جیویں مرضی ہے اونویں کر، لیکن میں ماء ہو کے آہدی پئی ہاں، ایں مسافر کوں گھن ونڄ دور، مصلے تے روویں تاں میݙے حق اچ دعا کریں۔ دور گھن ونڄ تے تنہائی دے وچ ایندے کول ترے ڳالھیں پچھ چا۔ وت تیݙی مرضی۔ اے آہدے، ݙسا، میݙے ݙیکھیں چن۔ پہلی ڳل، ونڄ تنہائی اچ ایں کول پچھ بھئی کہیں ملک اچ تیݙا گھر ہے سہی؟ ہے نیوی آندی کہیں ٻئی جا تے کریں بھئی، جیڑھے بندے روندے پئے ہو۔ جݙاں آکھے جو فلاں ملک اچ ہے، وت پچھیں تیݙے شہر دا ناں کے ہے؟ جݙاں شہر دا ناں ݙساوے، تریجھا تے آخری سوال ایندے کول پچھیں، ذات کیڑھی ہئی؟ تیݙے جگر اچوں ہے نکلی ہے۔ ابو بصیر رڄ رنے، بیوی آہدی ہے، روندا کیوں ہیں؟ بیوی دو ݙیکھ کے آہدے، تیں تاں اڄ آکھے پچھ، کتنے ݙینہہ تھی ڳئے، ایکوں تنہائی اچ گھن وینداں، جو پچھداں ݙسیندے۔ بیوی دو ݙیکھ کے آہدے، جݙیں ذات پچھاں روندے۔ تیکوں پتہ کوئی نہیں، اگر ذات لکائی ودن تاں سید میکوں ایویں لڳدا ہے کوئی بتول دی نسل اچ رلدا ہے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، انتظار مکا ݙیواں بھئی۔ جی بابا میں نوکر، غیرت آلیو، بس مکا ݙینداں۔ چلو، شادی ہو ڳئی۔ شادی توں بعد ہر بندہ پتر منگدا ہے۔ بابے ہوݨی تھیں ہک لفظ آہدے ہوندے ہن، رو رو کے آہدے، اللہ اگر میݙے نصیب وچ کوئی پتر لکھئی تاں کہیں اوں مومن کوں چا ݙیویں جیندے پتر کوئی نہیں۔ امان، میکوں ہک دھی ݙے۔ بس جیڑھی اللہ کول منگی ہے سو دھی آ ڳئی۔ تے دھیاں کوئی گھٹ پیاریاں ہوندیاں؟ میں تہاݙے سامݨے ہتھ ٻنھ کے امام حسین دا ذاکر ہاں پیا آہداں، دھی دا حق ݙتا کر، دھی دا حق نہ کھادا کر۔ لوگ کھاندا اوہی دا حق ہے جیڑھا چپ کر ونڄے۔ دھیاں دا حق ایں واسطے کھاندن لوگ جو دھیاں چپ کر ویندین۔ ݙیکھ پتر دا حق کھا نا، میں تیݙا منہ ݙیکھاں۔ دھیاں دا حق نہ کھاویں، بلکہ میں آہدا رہنداں دھی دا حق کھا کے تے بی بی بتول دے حق کوں نہ روویں۔ میں سید ہو کے پیا آہداں، حق ݙتا کر۔ میݙو ݙیہدا پئیں تاں چن میݙو ݙیکھ جیویں۔ انتظار ختم۔ غیرت آلے اوں بھیݨ دا ناں رکھوس جیکوں قم آلی سیݨ سݙیندے ہیں۔ ماتمی عزادارو، میں صدقے تھی پواں۔ دھی ٹرݨ دی تھئی، در تک پہنچاوݨ آندی ہئی۔ پیو نہ ولے ہا، کھڑی رہندی ہئی۔ کݙہیں لیٹ جو ولے نا، آکھے نا، تھک پوندی ہوسیں، ول ڳئی کر۔ پیو دے منہ دو ݙیکھ کے آہدی، گھر اچ میݙا کون ہے؟ نہ میݙیاں پھوپھیاں ہن، نہ، جی بسم اللہ، جی بسم اللہ، نہ میݙے چاچے ہن، نہ میݙا ݙاݙا ہے۔ تیݙے بعد میکوں کوئی ویڑھا چنڳا نہیں لڳدا بابا۔ اچھا، زندگی دا آخری ݙینہہ، بابے ہوݨی ایویں پڑھدے ہن تاریخ دے حوالے نال۔ اڄ 27 ہے نا، اے اڄ دے ݙینہہ شہادت شہزادے امیر، شہزادے قاسم دی۔ 27 رجب دا ݙینہہ، اڄ دا ݙینہہ، جیڑھے واسطے میں شروع کیتا ہے۔ 27 رجب دا ݙینہہ، زندگی دا آخری ݙینہہ۔ دھی تاں اونویں در تک آندی ہئی۔ اے اڄ ایویں قدم ٻاہر رکھے تے دھی دامن نپے۔ پیو دو ݙیکھ کے آہدی، بابا کتنی دیر لڳسی؟ میݙی دھی اڳے تاں کݙاہیں نہیں وی پچھا۔ پیو دو ݙیکھ کے آہدی، تیݙی قسم ہے، اڳے ٻاہر ونڄیاں، میݙے ہاں کوں کجھ نہیں تھیندا۔ بابا اڄ سمجھ نہیں آندی، میݙا دل آہدے تیکوں ٻاہر نہ ونڄݨ ݙیواں۔ بابا میݙا دل آہدے اڄ دا ݙینہہ گھر چا گزار۔ بابا میݙا ہاں لہندا ویندے۔ بابا میں ݙراکلے خواب ݙیہدی رہی ہاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ فرمیندن، میݙی دھی، توں ناہیں پچھدی نا، تاں میں ناہیں ݙسیندا، ہݨ پچھئی تاں میں ݙسیندا پیاں۔ اتھائیں کھڑ تھی، اڄ دیر زیادہ لڳسی۔ تھک پویں تاں ٻہہ تھیویں، ٻیٹھیں تھک ونڄیں، سم ونڄیں، میں تیکوں آپ آݨ جڳیساں۔ دھی کھڑی رہی، پیو ٹر پیا، تھک پئی تے ٻہہ ڳئی۔ ݙوجھی دفعہ پیا آہداں، تھک پئی تے ٻہہ ڳئی۔ تریجھی دفعہ پیا آہداں، تھک پئی تے ٻہہ ڳئی۔ توں ہائے ودھا، چوتھی دفعہ پیا آہداں، تھک پئی تے ٻہہ ڳئی۔ جیڑھے بندے روندے پئے ہو، تیݙے جگر اچوں ہائے نکلی اے، نانے دا گھر ہئی، کوئی یزید دا دربار تاں نہی۔ میں صدقے حسین دی دھی کہیں ویلے سڄا پیر چیندی ہئی، کہیں ویلے کھٻا۔ رو کے آہدی ہئی، سجاد ایندے کول پچھ ݙے، میں ٻہہ تھیواں؟ او جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، بھرا دے ہاں کول پچھ، جیڑھا اتنا ہی نہیں آکھ سڳدا بھیݨ کوں جو ٻہہ تھی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولیاں ودھاؤ بے انتظار مکا ݙینا۔ ماتمی عزادارو، غیرت آلیو، دھی سم پئی تے نندر آ ڳئی۔ کوئی خواب ݙٹھا بابا، بیدار تھئی اے، اپݨے آپ نال ڳلاں ٻیٹھی کریندی، آہدی ٻیٹھی اے، بابا آوے ہا، بابے کول خواب دی تعبیر پچھاں ہا۔ اڳے دھی در کھلیندی ہئی، اڄ دروازہ آپ کھولیس، دروازہ کھولیس آپ، دروازہ آپ کھولیس۔ اٻاسی آوے تاں لا حول ولا پڑھی کرو۔ ݙیکھو میں علاج، میں فرمان کھڑا ݙسینداں۔ میں اپݨا مصائب چھوڑ کے تیکوں علاج کھڑا ݙسینداں۔ توجہ ہے یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، غیرت آلیو، ایویں اٹھی تے آہدی ٻیٹھی ہے، اے پردہ دار میں اڳے ݙٹھی ہوئی تاں کوئی نہیں۔ اے میکوں کیوں آہدی ہے جو رووݨ دی ݙا نہ آوی تاں میکوں سݙیں؟ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ بس سید آپ در کھول کے تے دھی دا سر چم کے آہدے، جاڳ، جاڳ، سمݨ دی رتیں مک ڳئی ہن۔ زمین توں دید چا کے پیو دے منہ دو ݙٹھس۔ کیندے نال الیندی ٻیٹھی میݙی دھی؟ پیو دو ݙیکھ کے آہدی، میں بعد دی ݙسیساں، پہلے توں ݙسا تیکوں کئیں مارے؟ آواز ݙیویں یار تھوڑا جیہاں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، فرمیندن، میکوں زہر مل ڳئی ہے، میں لحظے دا مہمان ہاں۔ توں کیندے نال الیندی ٻیٹھی ہیں؟ بابا میں تیݙے حکم نال سم پئی ہاں۔ بابا میں ہݨے خواب ݙٹھا ہے۔ بابا ہک پردہ دار ہئی جیڑھی آہدی رووݨ دی ݙا نہ آوی تاں میکوں سݙ ماریں۔ بابا او کون مستور ہے؟ سید آہدے ݙیکھاں نشانیاں ݙسا، میں تیکوں ناں چا ݙساواں۔ آہدی ہے، بابا میں ݙٹھی ہوئی کوئی نہی، نشانی ایہا ہن، کالا لباس ہئی، کالی پٹی متھے تے ٻدھی ہوئی ہئی تے ݙوہیں ہتھ پاسے تے رکھے ہوئے ہن۔ سید آہدے مدینے دی سیدزادی ہے، میں غریب دی ݙاݙی ہے۔ تساں مومن ویݨ کر کے رووݨ لڳ ڳئے ہو، پیو دی جھولی چھوڑ ݙتی ہے۔ ہکل مار کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، توں کوئی سید ہیں؟ سید آہدے، ہاں میݙی سیدزادی دھی، میکوں زہر مل ڳئی۔ آواز آندی ہے، میں تہاݙا لحظے دا مہمان ہاں، میکوں بستر بݨا ݙے۔ جیکوں رووݨ نہ آوے، جݙاں مجلس توں ول ونڄے، جیندی 4 سالاں دی دھی ہووے، اوکوں آکھے، میکوں بستر بݨا ݙے۔ اگر بݨا ݙیوے تاں نہ رووے، نہ بݨا سڳے تاں ہلے دماغ کر کے آکھے، تہاݙیاں مجبوریاں دا صدقے۔ 4 سالاں دی ٻچی بستر بݨیندی ہے، ہتھ کمبدے، رو رو کے آہدی ہے، بابا، اڄ تیݙا وطن ہووے ہا۔ او بابا، تیݙیاں بھیݨیں ہوون ہا۔ او بابا، تیݙی ماء ہووے ہا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ سید آہدے، میݙی دھی بستر نہ بݨا، ونڄ ماء کوں سݙ گھن آ۔ ماء دے کول آہدی، اماں، توں کہیں غریب کوں روندی پئی؟ آواز آندی، اماں، میں اجڑدی پئی ہاں۔ آہدی ہے، تیݙی یتیمی کوں روواں یا امام دیاں دھیاں دی یتیمی؟ واپس ولی رو کے آہدی ہے، بابا، ساݙی لڳدی جو کجھ نہیں۔ ہݨ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، مٹی تے ٻہہ، دھی دے وال کھولین، سر اچ مٹی پا کے آہدے، ونڄ ماء کوں آکھ، جیندے غم اچ روندی پئی، بابا پیا آہدے، اوندا واسطہ ای، جلدی آ۔ ماء دے کول آئی ہے، ماء حالت ݙٹھی ہے، ہکل مار کے آہدی ہے، حالت کئیں بݨائی؟ رو کے آہدی ہے، بابے۔ آواز آندی ہے، میݙے بابے دا چھیکڑی ٹائم۔ قریب آ کھڑی، آہدی ہے، قاسم، تیں جیہے لکھاں مرن ہا، او میݙا امام نہ مرے ہا۔ آواز آندی ہے، کیڑھا امام؟ منہ تے ماتم کر کے آہدی ہے، ساݙا ستواں امام۔ جݙاں ستویں امام دا نام آئے، تلیاں ٹیک کے اٹھے، بغداد آلے پاسے منہ کر کے آہدے، ہائے او میݙا قیدی بابا۔ آواز آندی ہے، ہائے او میݙا مسافر بابا، ہائے او میݙا بے وطن بابا۔ جی، جی بابا، میں نوکر، جے کوئی شرم آوے بندہ نہ رووے، جیڑھے ہائے کر کے اجڑ ڳئے، رضا دا چھوٹا بھرا وت جلدی نال ٹریے، غیرت آلیاں چادر چائی اے، منہ تے پاتی اے، پیو کوں آہدی اے، بابا، انہاں مومناں کوں آکھ میݙے گھروں اٹھی ونڄن۔ ایہہ آہدے، وجہ کیا ہے؟ آہدی اے، میں بتول دی نونہہ ہاں، او میݙے وارث کوں زہر مل ڳئی ہے۔ او آواز آندی اے، لحظے دا مہمان۔ چھوڑے واں۔ مصائب تاں پورا ہو ڳئے۔ اتھے ہی مکاواں۔ اس ݙیہاڑ کلر کہار، یہ روایت میں پڑھی ہے، جیڑھی گھٹ پڑھیندی ہے۔ ایک کہہ کو پتہ، نوکر سائیں، نہ کریندا او ٻال۔ اے آخری روایت پڑھی ونڄاں، جیڑھی منبر تے گھٹ پڑھیندی ہے۔ بولو۔ ملک مختار میرے نال ناراض تھئے، انہاں میکوں آکھیا، بھئی نوحہ کیوں پڑھدیں توں؟ میں آکھیا، نہیں پڑھنا چاہیدا۔ او آکھیا، توں نثری ذاکر ہیں۔ نوحہ تاں سوزی ذاکر کوں ونڄ پڑھدے۔ ہݨ تاں نوحہ چل ڳئے زیادہ۔ مضمون تاں مک ڳئے۔ ایں واسطے میں جملہ پڑھدا پئیں جو تہاݙے تک پہنچ ونڄے۔ جݙاں پتہ لڳے جو میں بتول دی نونہہ ہاں، ابو بصیر ایویں آئے جیویں تسا پاݨی ݙو آندا ہے۔ ہکل مار کے آہدے، میکوں ݙسایا نہیں، ٹرا ویندیں۔ ہݨ ݙسا، تیݙے بعد میں تیݙی دھی کوں کتھاں گھن ونڄاں؟ ہکل مار کے آہدی ہے، نانا توں ہٹ ونڄ، میں آپ پچھدی ہاں۔ ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، جے وقت اخیر دا ہئی بابا، ایہا ڳالھ میکوں سمجھ آئی وے، میں کن ونڄݨے، میݙے کون ہن وارث، کہیں سڄݨ دا نام۔ جی۔ جی بابا، میں نوکر، لکھ واری سہی۔ ہتھ ٻدھی کھڑا۔ جیڑھا جملہ پڑھݨا چاہنا، کتاب دیاں سطراں نہ ہوون، میں مجرم، بلکہ اونویں پڑھاں۔ ہک ݙینہہ بابا تے میں گݙی چ ٻیٹھے ہاسے، میں ایہا ڳل پچھی بابا کوں، میں کہیا بابا، اے سائݨ دا مدینے آوݨا تساں کیڑھی کتاب وچ پڑھے؟ علم دی قسم، انہاں آکھیا، ٻچڑا، میں کہیں کتاب وچ نہیں پڑھیا۔ تے میں آکھیا، وت پڑھدے کیوں وے؟ آکھیا، ٻچڑا، میݙا دل منیندا ہے۔ توں میکوں ݙس، ہووے سیدزادی، تے اتھاں کوئی رشتہ دار ہی نہ ہووے تے کلھی کیویں کھڑ سڳدی؟ میں وت بابے کوں ݙسایا، میں کہ بابا، جیویں تساں پڑھدے وے کتاب والے ایویں لکھیا ہے۔ بابا رووݨ پئے ڳیا۔ بابا آکھے، ٻچڑا، میں کتاب نہیں پڑھی، میݙا دل آکھے میں پڑھ۔ جنہاں دی سوچ تاریخ ہووے، او عام ذاکر نہیں ہوندے۔ سید آہدے، میݙی دھی سیدزادی ہے، ایکوں مدینے گھن ونڄے۔ اے مضمون اتھیں چھوڑ ݙتم۔ ایکوں گھن ونڄے۔ کتاب لکھدے، شہادت دے بعد دھی کوں محمل تے چڑھا کے مدینے گھن آئے۔ حضور دے روضے دے سامݨے آ کے محمل ٻہائے۔ میکوں منبر دی قسم، ایݙوں محمل ٻیٹھے، انوں 18 بھیݨیں مٹی توں اٹھین۔ ہک ٻئے دے منہ دو ݙیکھ کے آہدین، اڄ قاسم دی خوشبو پئی۔ آواز آندی اے، ایویں لڳدے ساݙا بھرا آ ڳئے۔ جی بابا میں نو، لکھ واری بابا۔ جی بابا میں نوکر، اتھائیں مکینا۔ بی بی ٹری، امیر قاسم ایویں آکھائی جو تیں گھر نہیں ڳولݨا، میݙی دھی آپ ڳولیسی۔ آپ ٹر پئی، وݙے دروازے توں اندر آئی۔ جݙاں قدم اندر آئے، اے جیویں تساں ٻیٹھے ہو، پہلے ٻیٹھیاں ہن، وت اٹھی کھڑی ہن۔ ایویں ٻچی ہک ہک دے منہ دو ݙٹھے۔ ہک بی بی آہدی ہے، ݙیکھو ایں ٻچی دی شکل ساݙے بھرا وانگوں۔ اڳاں ودھی آہدی ہے، کیڑھا بھرا؟ بی بی آہدی ہے، ساݙا بھرا قاسم۔ ٻچی آہدی ہے، میکوں ݙساؤ قاسم دیاں کیا لڳدیاں؟ آواز آندی ہے، بھیݨیں۔ رو کے آہدی ہے، میکوں سنڄاݨو، میں اوں مسافر دی دھی ہاں۔ اللہ دے ناں تے ݙساؤ، انہاں چوں قم آلی بھیݨ؟ جݙاں قم آلی دا نام ہے، بی بی آہدی ہے، میں ہاں۔ رو کے آہدی ہے، بھرا پیا آہدا ہاوی، جݙاں رضا کوں ملݨ ونڄے، میݙی قبر توں تھیندی ونڄے۔ او میکوں پردیس اچ موت۔ مصائب پورا ہو ڳئے۔ اتھائیں مکائی کھڑاں۔ جیڑھی روایت واسطے، نوکر سئیں، جیڑھی روایت واسطے میں اتنے تک گھن آیا، ایہو ہکو لفظ۔ کئی بندے آہدن جی، اے اتھاں مصائب ہے، اتھاں ہی چھوڑ ݙیویں۔ ہݨ تاں اتھاں آ ڳئے، نہیں چھوڑݨا۔ اے کوئی میلے دے چکر نہیں۔ جیڑھا مصائب ہے، او تاں ہئی۔ ایندے بعد ݙو ہنجو آ ونڄن، اوہی ڈھیر ہن۔ میں نوکر سئیں، میں لکھ واری آکھ، میں لکھ واری آکھ۔ آواز آندی، اساں بھیݨیں آئے، مک ڳئی۔ ہݨ ٻچی آہدی ہے، میکوں ݙساؤ، میݙی ݙاݙی کیڑھی ہے؟ کتاب والے لکھدا ہے کہ بی بی اڳاں ودھی، آواز آندی ہے، میں قاسم دی ماں ہاں۔ میکوں ݙسا، بابا کن ڳیا ای؟ منہ تے ماتم کر کے آہدی ہے، ݙاݙی، میݙے بابے کوں زہر مل ڳئی، میݙا بابا دنیا توں ٹر ڳئے۔ کتاب والا لکھدے، قاسم دی اماں جھݨ ڳئی تے مر ڳئی۔ آکھو چا قاسم دی اماں، توں سݨ کے مر ڳئی ہیں، میں صدقے تھیواں علی اکبر دی اماں، جئیں اکھیں دے ݙیہدے برچھی، جیڑھی آہدی ہئی میں نال برچھی کڈھاں۔ ألا لعنة الله على القوم الظالمين۔